میار، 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 میار۔ گپت من میار نہ، من جان محمد آں، ترا چونی؟ جان محمد۔ کئے تئی سرا کپتا؟ رحمت کجا شو؟ جان محمد، اے تو ئے؟ دپا سارت بو، دپا چی بوتا ترا؟ سارت بو۔ یا۔ بوتا چی؟ یا۔ جان محمد، میاداد رحمت شو۔ یا۔ دپو، اے چونی گپے تو جنگا ئے؟ سارے مرچی۔ رحمت شو میادادا۔ کیا؟ کمبر تو چے گوشگا ئے؟ من رحمت ہمراہ ترا گوئے۔ میادادا تو بکشے۔ سیتری دل پتہ۔ گڑا انو رحمت چونی بارے؟ من نزانی، من شہر تو لگو۔ من تتکا اتکا بگو۔ کہ ترا تو آ جتگی تو تتکگے اتکگے۔ من نزانی چطوری۔ پروانی، پروانی۔ اللہ رحم کا، اللہ رحم کا۔ اللہ رحم کا دپچ۔ اللہ رحم کا ما ور رحمت نو چاری۔ اللہ ایر کا۔ برو حالے بگر۔ برو حالے گرنی ہو۔ برو۔ تو بنے۔ برو جلدی کو۔ تو بنے۔ او۔ ہاں میاداد، تو چو سیاگوات ہے کا ریس ہے پیداک ئے۔ ابا سیاگوات تو ہور توپان یلا دے بنے روے لوگا۔ ہے ری۔ چی میاداد؟ شریں کارے تو کتا، انگا تو کائے منی کرا توسیپ کنے کہ من رحمت جتا، ترا من چچو سر سوج کتا، چچو رندا ترا من سمجھائینتا، شریں کارے نہیں، رحمتا یلہ دے، بے غیرت، تری، آڈال، بدتمیز، کمینہ، تو چیا گپ سرپد نہ بے؟ درا چہ منی لوگا ہر جاگہ روے برو، بے غیرت تو گپ رحمتا بگوش وش نہیں، تو جنینا منی گوہر لاڈکے بندو تائید کو کشت، اور چہ تو بیال ہے۔ تو بلے پتہ گپا نظر مت، ہچو سمجھانی تو چیا منی گپا اگر تو گپ تو تے رحمت آوے حرکت نہ کتگ، منی گوہر لاڈکے نہ کشتگا۔ برو بے غیرت، درا چہ منی لوگا کمینہ، خبیث، درا چہ منی لوگا، ترا لوگ نہیں، ہر جاگہ راوے مرتگا تو میاداد من نیمگا چی، ترا پت نی، لادادو مرتا تئی نیمگا، ہادال، کچک، تو منا نادرا کتا بے غیرت، تو منا نادرا کتا، تو منا بیمار کتا میاداد۔ میاداد تئی یونی کانالی، تو چوکی نہ کچکی۔ نو رحمت مارا کجا سرگا کلی، رحمت مارا خوشی۔ ما ہر جاگہ بی رحمت مارا درگیجی میاداد۔ ابا کا ہرچی تو منی گپ بگوشتی نا، رحمت آئی وڑ نہ کو، من دستا رحمت جنگ نبوتگا، درو تئی کاراں۔ تو گپ نزورگا رحمت تو جنائیں۔ مرچی تو منا گوشے لوگا ترا سوتکگا، تئی لوگ منا لوگ دگہ ہستی۔ آڈر شوم۔ میاداد باری رحمت سنتگ بو یا کہ مو باری چتو بو۔ اگاں سنتگ بی بی مارا نیلی رحمت چک بیایا، رحمت چک کو مارا کشا میاداد۔ اللہ بکا کہ رحمت ہچ مباتی، رحمت زندگ بباتی یا اللہ۔ جان محمد جوڑ ئے؟ وش تو واجہ میار؟ شکر اللہ، الحمدللہ، شکر۔ باریں حالاں دے، تو کجا روگا ئے؟ ما روگا چہ بازار کاوک ماوک چر پسانی واسطہ وتی۔ یا تو جنازہ نیائے گوں؟ جنازہ؟ ہاں۔ بزن اعلان بو؟ ما اش نہ کتا۔ تو کہ اعلان نیش کتا، وہ تو چون در جنازہ کدی بی کمبا؟ ما ہمشی روگا بازار حالی گریں۔ و پدا چوک چا دبئی بیا ہاں، درا چوک درو ما آدانے چوک در دبئی ہاں، ڈنا درو۔ نو آ بچتے بیا سر پہ پدا رند جنازہ اعلان بی۔ من کو بلکیں بوتا کم من گوشاں وش وش نہ ہمیں واسطہ نا۔ او تو گوشاں گران ہے او۔ او۔ انا کہ اعلان نہ بوتا انگا۔ تو انو گڑا کواں گورا ہوگا ہے؟ مری ہوٹل دپ کاوک ماوک چر پسان واسطہ اتگا۔ گڑا باری تو میاداد نیتا؟ اے نہ جان محمد، من میاداد نیتا۔ او میاداد نام من کرا مگر شتریں۔ او یک رحمت، رحمت من سمجھن مکان رحمت، مردم وشا کا، رحمت مردم وشا کا۔ اے اچ من گپ نسو کم بتا۔ مرچی آ بیچارے، خدا شد سر بو۔ ما چیچو چکر گو من وتی سرا بگر۔ او۔ او میاں داد اون ایک بات ما سمجھاری کہ وڑی حرکت مکن، تو غریبی چوکی ہے۔ گپ ہمیشیں۔ چیچو من سمجھاری۔ او۔ او۔ بلے انگا انا۔ او نا، ہر کو وترا کوئی تمرد کہ تمرد انجام ہمیں بھی۔ نو تو چی کنے؟ نو اللہ چی بھی نو۔ تاوان انچو کو تو گوستا نو بر چی اللہ بر رب کاو۔ رب کنا۔ او۔ پرچی گونڈو تو زانے کہ کرتکا، کرتکا۔ گپ ہمیشی او۔ گرمی ہونا۔ او، گرم ہونا او۔ شر گڑا۔ او، شر سلامت بات۔ جنازہ بھی گڑا پونی بھی جان۔ پون کی حال دی مشار شر، شر سلامت بات۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لالا چون ئے؟ جوڑ ئے، ڈاڈ ئے۔ طبیعت وش ئے؟ شکر ئے، آخری داد تو وش ئے؟ الحمدللہ، خیر ئے برابر۔ وپت ئے تو را؟ آخری داد سر جا دے کا۔ پدا، پدا۔ بنین۔ آخری داد، منی دلوں نبی، منی سروں سک درد ئے۔ گوشائی لالا میدا سائیکل کوئیں، میں ڈاکٹر کریں گرا۔ ہاں لالا۔ آخری داد، میے دادا مارا سیاہ و گار کو، من چہ لوگا کلیتا بارے کجا شو۔ بسیں، بسیں، پون جی ڈاکٹر کہتے ہیں، بسیں، بسیں۔ ہلو، السلام علیکم۔ سنگت چے حال ایں؟ ڈاڈے خیریں برابر ئے۔ سنگت تو کجا ئے؟ تو کمو کی تکلیف ئے تو ڈاکٹر بیار کو منی برات لداد وش نہیں۔ آؤ۔ ہاں۔ بس صحیح تو گونڈوی پرما گورا شر۔ گونڈوی پرما کو ڈاکٹر را دے گورا۔ لالا لوگا۔ لالا لدا دے گا۔ بس صحیح شر کرو۔ اچھا لالا، مردم کہ بھی چوکی من کاری، منی پیری عصا بیتی، منی کوپک بھی مزن بیتی، بل تو چوکی نہ تو جنی پیدا کتا ہو۔ راست گوشے تو، آخری داد، میے داد چوکی نبو، چہ جنا چی گندا تر بو۔ اے میے دادا منا ڈولداریں تاجی سرا دا۔ بختاور انچین ای گپ پیجا، وشی گپ بس منی بی بیتی، دے کسی مہ بیتی۔ پدا بچار لالا نا مستین گپے نزورک انجام ہمے بیتی ہو۔ ماشتا ڈاکٹر رندا، ہاں۔ ڈاکٹر کو مریض باز ہیں، وہ ہاں۔ بیا پر بیارتی۔ بس صحیح ہے۔ تو لالا برا پاتر برا مدو بھری برا۔ تو چوک بارتی برا۔ پدا۔ بسم اللہ کن۔ پدا برا۔ برو بابا، شکر میرا کھاؤ۔